عنا والهي عنا والهي عنا ويانا ونوسلي هدسيني هدسيني ونوسلي هدسيني هدسيني ونوسلي هدسيني هدسيني عنا والهي عنا والهي عنا ويانا ونوسلي عنا والهي عنا والهي عنا ويانا ونوسلي هدسيني هدسيني ونوسلي هدسيني هدسيني ونوسلي هدسيني هدسيني عنا والهي عنا والهي عنا ويانا ونوسلي عنا والهي عنا والهي عنا ويانا ونوسلي هدسيني هدسيني ونوسلي هدسيني هدسيني ونوسلي هدسيني هدسيني عنا والهي عنا والهي عنا ويانا ونوسلي
وسيلها نسيلي وانا وسيلها نسيلها نسيلي حناويلي عناويلي عناويلي وانا وسيلها نسيلها نسيلي وانا وسيلها نسيلها نسيلي حناويلي عناويلي عناويلي وانا وسيلها نسيلها نسيلي وانا وسيلها نسيلها نسيلي وانا وسيلها نسيلها نسيلي حناويلي عناويلي عناويلي وانا وسيلها نسيلها نسيلي وانا وسيلها نسيلها نسيلي من نوّر تلوي بتسيرنا كله من نوّر تلوي بتسيرنا كله وانا وسيلها نسيلي وانا وسيلها نسيلها نسيلي حناويلي عناويلي عناويلي وانا وسيلها نسيلها نسيلي وانا وسيلها نسيلها نسيلي حناويلي عناويلي عناويلي وانا وسيلها نسيلها نسيلي وانا وسيلها نسيلها نسيلي وانا وسيلها نسيلها نسيلي حناويلي عناويلي عناويلي وانا وسيلها نسيلها نسيلي وانا وسيلها نسيلها نسيلي من نوّر تلوي بتسيرنا كله من نوّر تلوي بتسيرنا كله وانا وسيلها نسيلي وانا وسيلها نسيلها نسيلي حناويلي عناويلي عناويلي وانا وسيلها نسيلها نسيلي وانا وسيلها نسيلها نسيلي अस्सलाम वालेकुम भाइयों और बहनों को पढ़ना हो तो या रहीमों पढ़ें और इसी तरह से आप अपने हर वजीफे को शुरू करें और उम्मीद है कि मेरी बातें आपको अच्छी लगी होंगी। मैंने आज आपको अस्माउल हसना 1 तक से लेके 8 तक के बारे में बताया है। अगले में इंशाअल्लाह ताला 8 से लेके 16 तक बताऊंगी। इजाज़त दीजिए, अल्लाह हाफ़िज़।